امروز 2 مارس است و در آخر هفته روز کاری نگاهی می‌اندازیم به تحولات تاجیکستان و جهان. برای تقدیم خبر و گزارش از استودیو مرکزی رادیو آزادی 15 دقیقه را در اختیار داریم. و چون روز شروع می‌کنیم. زندگی در ورطه خطر و چرا ساکنان بعضی از مناطق آسیب پذیر خطرناک خود را بالاتر از امنیتشان می‌دانند. سبب اساسی به مرگ دچارشوی شهروندان ما کمیته و دیگر مقامات‌هایی که وابسته هستند برای آگاهی مردم گوش نانداختن اهالی است. مرگبار آتش سوزی در طبابتگاه معتادان شهر باکو جان دست کم 24 نفر را گرفت. و مرز پرازدحام گذرگاه گمرکی میان ازبکستان و قرقیزستان در نظارت و شهروندان به مشکل پیچیده است. در 2 روز یک یارم بعدا در گذرگاه قرقیزی 6 ساعت منتظر می شود بیشتر باشد. مریم شویوا کودک 10 ساله توجیک که در پناهگاه در تاجیکستان صحبت کرد. محمد رحیم شویو بابای مریم روز 2 مارس در صبح شدن سرنوشت نبیرش اولین بار با او گفتگو داشت. هفته گذشته نمایندگان وزارت کارهای خارجه تاجیک مرکزی آب و هواشناسی و کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان خبر می‌دهند که تیزگاری‌های شدید کشورها انتظار است. در چنین هوا که احتمالیت فرآمدن سیل و ترمه و لغزش کوهانه‌ها که در منطقه خطرزا بنیاد شدند آسیب پذیرند. ولی مسکونان این روستاها با وجود تهدید به جان همکاران ما در مثال یک چنین دهه به تحلیل این موضوع پرداختند. از پیش که اومدگی است و از همین سبب رفتنی نیستند تو همین درجه شدگی از شهر برعکس بر ده ها اومده شدیم. مسترد در نظر دارد که زندگی در بعضی از خانه هایش در ورطه را میماند. استان جان خود را در خطر نگذارند و اینجا را ترک کنند نمیخواهد. مسئولیت با چورو و با کیش کوری هیچ جا رفتنی نیست. همین طلب داره که اگر واقعا نشوه و مردم سوخ سلامت زندگی کنند. پذیری 287 روستای کشور در برابر سیل و آبخیزی و یارش را تحقیق کردند و به جای امن بکوچند. برعکس بعضی ها به جایهای آسیب پذیر آمدند. هیچ جا نبود خونه بلندی و جری و پیش خونه تو اینم بلوی بود. متخصصان میگویند نادیده گرفتن جمع می انجامد. و طبق اموری که هست در کمیته حالتهای فوق‌العاده سال گذشته در نتیجه حادثه‌های طبیعی یعنی در سال 2017 که آن هم به 31 نفر شهروندان جان خود را از دست دادند. این هم باشد بیشتری آنها در نتیجه فرآمدن ترمه جان خود را از دست دادند و سبب اساسی به مرگ دچارشوی شهروندان ما این هم با توصیه‌های کمیته و دیگر مقامات‌هایی که وابسته هستند برای آگاهی مردم گوش نانداختن اهالی است. بیش از 70% جمعیت 8 میلیون نفری تاجیکستان در روستاها زندگی می کنند. حکومت در گذشته صدها خانواده را از مناطق کوهی خطرناک به جای امن کوچ داده است. رو می‌آوریم به موضوعهای دیگر. صبح امروز در مرکز شهر کابل در منطقه‌ای که اکثر سازمان‌های بین‌المللی مستقرند حمله انتحاری صورت گرفت. طبق گزارش‌ها بر اثر آن دست کم 1 نفر کشته و چند تن دیگر زخم برداشتند. این حمله در زمان اتفاق افتاد که 2 روز پیش رئیس جمهوری افغانستان مخالفان را به سازش دعوت کرد. اشرف غنی از جمله پیشنهاد نمود که طالبان چون گروه سیاسی اعتراف شود. قادر حبیب همکارم از بخش افغانستان آزاد حمله امروزه را پیگیری دارد و نخست از جزئیات حادثه را می‌پرسم. بله، همین لحظه که من همراه شما صحبت میکنم و نیم روز در کابل است. به اساس تازه ترین آماری که ما در اختیار داریم از حمله انتحاری که در حومه شرقی شهر کابل رخ داده و در نزدیکی ادارات سازمان‌های بین المللی دقیقاً خواسته یک کاروان نیروهای خارجی را هدف قرار بده. حداقل یک غیر نظامی که گفته میشه یک طفل پایانتر از 10 سال است کشته شده و به گفته مقامات وزارت صحت افغانستان در این حمله حداقل 14 تن دیگر زخمی است و بیمان می رود که تعداد تلفات از این انفجار بالاتر برود. همانگونه که در بالاتر اشاره کردیم اشرف غنی به گروه طالبان بدون هیچ یک شرط و شرایط به اصطلاح دست صلح دراز کرد، اما ظاهرا جانب مخاطب تا به حال هیچ واکنش یا عکس العمل نشان نداده است. درست است؟ دقیقاً قسمی که شما گفتین این حمله انتحاری به دنبال
کنفرانس پروسه کابل رخ میده که در اونجا رئیس جمهور افغانستان یک سلسله از پیشنهادهایی را در ارتباط به صلح با طالبان ارائه کرد. طالبان در مورد این پیشنهادهایی که از طرف رئیس جمهور افغانستان به شمول به رسمیت شناختن این گروه به عنوان یک گروه سیاسی، آزادی زندانیان این گروه و دور ساختن نام تعداد از رهبران این گروه از فهرست‌های سیاه در جهان شامل است، تا هنوز در این مورد عکس العمل مشخص و روشن و رسمی از خود نشان ندادند. اما مقام‌های افغان و کسانی که در راه صلح کار میکنند، مسئولین شورای صلح افغانستان، اونا به یک شکل امیدوار و خوشبین به نظر میرسند از این که طالبان در قدم اول و به زودی این پیشنهادهای رئیس جمهور اشرف غنی را رد نکردند. اما باز هم منتظر میمانیم و صحبتی که ما داشتیم، تماسایی که خبرنگارای ما در محل با سخنگوی طالبان داشته، اونا گفتن که تا هنوز در مورد این پیشنهاد صلح که با اونا صورت گرفته یک موقف جدید اتخاذ نکردن. با سپاس از قادر حبیب که حاضر شد موضوع را به ما شرح بدهد. اما شما نیز اگر خواستید میتوانید تفصیلات را از سامانه ما www.azadi.org و آزادی ویدیو یوتیوب دریافت نمایید. نگاه میندازیم به روسیه. президент روسیه ولادیمیر پوتین روز 1 март дар паёми солонааш аз пешрафтҳои низомии кишвараш ситоиш намуда афзуд ки ин кишвар мушакҳои шикастнопазири 3 сол кардааст. ин изҳороти Путин ки дар арафаи интихоботи президентии 18 март пахш шудааст боиси сару садои зиёд шуда баъзе коршиносон дар бораи эҳтимоли сабқати нави таслиҳотӣ ҳас мезананд. вале амрико мегӯяд ба мудофиа аз ҳар гуна таҳдид омода аст. искандари хоҷамирзода гузориш медиҳад. این نوار سلاح نو روسیه است که همچون موشک بالستیکی بین‌قطبی با نام سرمت یاد می شود. تصویر آن را اثنای پیام سالانه پرزیدنت ولادیمیر پوتین نمایش دادند. او گفت که موشک شکست ناپذیر بوده، امکان دارد با کلاهک هسته‌ای هر نقطه عالم را هدف قرار دهد. سرمت فوق‌العاده نیرومند است. در آینده نزدیک یگان نظام ضد موشکی نمی‌تواند آن را خنثی کند. پوتین اثنای ارائه پیام سالانه‌اش در مسکو سلاح‌های نو استراتژی را معرفی کرد که به گفته او الکی تولید و آزمایش شده‌اند. او اضافه کرد که خط حرکت موشک نو مستقر در کشتی زیریابی غیر قابل تشخیص بوده، می‌تواند با کلاهک هسته‌ای مسلح باشد. پوتین از مردم کشورش دعوت نمود که برای این موشک نام پیدا کنند. این سلاح صدای بلند ندارد، سرحرکت است برای دشمن. در حال حاضر در دنیا سلاح در مقابل آن وجود ندارد و عملاً شکست ناپذیر است. همچنان موشک‌های بالدار هوا به زمین تولید شده است که مد پرواز بدون حدود داشته، با نام کینژال ذکر شده‌اند. این موشک مثل شهاب در پیشروی هدف ظهور می‌کند. با آنهایی که طول 15 سال گذشته سبقت تسلیحاتی پیش برده با مقصد عقب پرتافتن رشد کشور و از جمله رشد نظامی ما تحریم غیر قانونی جاری کردند، میگویم شما با سیاست‌هایتان می‌خواستید تحولات کنونی را باز دارید. شما ناکام شدید. پوتین میگوید که روسیه در جواب به سیاست ایالات متحده آمریکا از قبیل توسعه پیمان ناتو و رشد نظام ضد هوایی این راه را پیش گرفت. او می‌افزاید که روسیه سعی نمود مخالفتش به این سیاست را روشن کند. عملاً کسی نمی‌خواست با ما صحبت کند. کسی ما را گوش نمی‌کرد. اما معلوم نیست که تا کدام حدود ادعای پوتین واقعی می باشد. در یک بخش پوتین نوار استفاده موشک سرمت را شرح داد که سال 2015 هم در نوار در یوتیوب نصب شده است. رسانه‌های آمریکایی از مقامداران این کشور اقتباس آوردند که موشک بالدار یاد شده فعال نیست. ولی شارح یان ویلیامسون مطمئن نیست که موشک غیر فعال است. و فکرم آنها این فناوری ها را رشد دادند.
به فکرم آنها میخواهند آن را در روبروی ما قرار داده طرز عمل آن را نشان دهند. در نشست مطبوعاتی وزارت مدافع ایالات متحده آمریکا سخنگوی پنتاگون خانم دانا وایت با پیام پرزیدنت روسیه تفصیلات زیاد نداد. برای مدافع بر ضد این موشک هسته‌ای آماده است. من مطمئنم که ما هر مانعی پیش راهمان را خنثی می‌کنیم. این سلاح آماده استفاده است و یا روسیه آن را فقط آزمایش کرده است؟ ما آماده ایم. سخنرانی پوتین در عرفه انتخابات پرزیدنتی 18 مارس مطرح شده به عقیده بعض شارحان هدف آن پیام به رهبران خارجی است. با اشاره به رقیبان احتمالی پوتین تاکید کرده است که سخنانش جدی می باشد. дар пай сӯхтор дар маркази эҳёгарии пойтахти озарбойҷон ки субҳи имрӯз ба ҳамал омад 24 нафар ҳалок шуд, 3 тани дигарро бо ҷароҳатҳо ба бемористон интиқол доданд. мақомоти дахлдори ин кишвар сабаби аслии сӯхтору халал дар кори ноқилҳо унвон карданд. вазорати ҳолатҳои изҳории озарбойҷон мегӯяд оташ хомӯш карда шуд ва ҷузъиёти бештари ҳодиса дертар эълон мешавад. ба таври шумо ҳам дар ҷараён ҳастед, дар остонаи сафари Шавкат Мирзиёев президенти Ӯзбекистон ба душанбе чанд рӯзи охир пайҳам гузаргоҳҳои марзии ду кишвар боз мешаванд. айнан чунин саҳна тақрибан нисф соли пеш дар Қирғизистон низ буд. он вақт баъди дидори Мирзиёев аз ин кишвар маҳдудияти убуру мурур тариқи гузаргоҳи марзии Достук бекор карда шуд, вале ҳоло зоҳиран ин гузаргоҳи гумрукӣ дучори мушкил шудааст, зеро қудрати назорат ва дуруст ба роҳ мондани рафтуомади сокинони ду кишварро надорад. ҳамарӯза дар гузаргоҳи марзии Қирғизистону Ӯзбекистон ҳазорҳо нафар ҷамъ меоянд. аксарияти онҳо бо борхалтаҳои бузург ба инҷо омаданд. онҳо тоҷироне ҳастанд ки аз бозори қарасӯи Қирғизистон ба Ӯзбекистон мол мебаранд. як тиҷорати хурд боз кардам. дар 2 рӯз як маротиба ба Қирғизистон рафта аз онҷо косаву табақи чинӣ мебиёрам. баъдан дар гузаргоҳи қирғизӣ 6 соат мунтазир мешавам. хуб мешуд ки гузаргоҳ бештар бошад. масъули гузаргоҳи марзии Достук мегӯяд маҳз ҳамин тоҷирони хурд сабаби танба задани мардум дар сарҳад мешаванд. гузаргоҳи Достук дар як рӯз тавони қабули 7000 нафарро дорад, вале ҳар рӯз ба инҷо то 12000 одам меояд ва таҷаммӯи онҳое ки мехоҳанд аз марз бигзаранд пайваста меафзояд. вале сокинони маҳаллӣ ки ҳамарӯза марзро убур мекунанд мегӯянд танба задани мардум ба нафъи масъулон аст. аз ин рӯ барои роҳандозии қонунии убуру мурури сарҳад ҳеҷ иқдоме нишон намедиҳанд. бар ивази пул онҳо барои убури бенавбати марз иҷозат медиҳанд. нақлиёт нархи алоҳида дорад, роҳгузар нархи дигар. асосан ин корро миёнаравҳо мекунанд. онҳо 300 сом талаб мекунанд. коррупсия рушд мекунад. моҳи сентябри соли 2017 Ӯзбекистон маҳдудияти убури марз бо Қирғизистонро бекор кард. 85% убуру мурури марз миёни ду кишвар тариқи гузаргоҳи Достук анҷом мешавад ки дар он дар як вақт 10 утоқи гумрукӣ фаъол мебошад. умедворем бо дидани ин навор мақомоти Тоҷикистон Ӯзбекистон иқдомҳои рӯ ирдас хоҳанд гирифт то дар гузаргоҳҳои марзии ин ду кишвар чунин танбашавӣ ба вуҷуд наояд, зеро яқин аст ки хоҳишмандони рафтуомади сокинони ду тарафи марз ба меҳмонии ҳамдигар ки бархиҳо на танҳо пайванди дӯстӣ балки хунӣ ҳам доранд зиёд хоҳад буд. ҳафтаро дар ҳамин ҷо ба поён мерасонем. ташаккур барои ҳамроҳӣ. худо нигаҳдор.